Je vous demande de réserver un accueil très chaleureux à l'imminent Cheikh Omar Abdelkafi. Il nous vient d'Arabie Saoudite. Il est prédicateur et membre de l'Union mondiale des savants pour un thème, les droits de l'humanité. عبادي الشاكرين الذاكرين وأصلي وأسلم على سيدنا رسول الله صلى الله عليه وسلم ثم ما بعد. أبنائي وبناتي السلام عليكم جميعا ورحمة الله تعالى وبركاته. طبتم وطاب ممشاكم وتبوأتم من الجنة مقعدا إن شاء الله، وأدعو الله عز وجل كما جمعنا في هذا اليوم أن يجمعنا في مستقر رحمته وفي ظل عرشه يوم لا ظل إلا ظله. ثم ما بعد، في هذه الدقائق المعدودة أريد أن يكون حواري حوار أب مع أبنائه وبناته لتجلية بعض الأمور وتوضيح بعض الحقائق عن كينونة وجود الإنسان في هذا الكون. ويجب علينا أن نهدم الحواجز التي تشجع على الكراهية والبغضاء بين بني البشر، وأن نبني جسورا وقنوات اتصال حتى يتعاون الإنسان مع أخيه الإنسان في صناعة الأمن والسلام العالميين. هذا سوف يكون مدار حديثنا إن شاء الله رب العالمين. Chers frères, chères sœurs, assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Je voudrais que mon discours aujourd'hui soit celui d'un père envers ses enfants, afin de discuter quant à la cause originelle de notre présence ici sur Terre, l'objectif étant de bâtir des ponts entre nous pour la bonne entente, l'entraide et avoir une meilleure société. وضع الفرنسيون قانونا أو نادوا بمنظومة حقوق الإنسان منذ قرنين من الزمان، عندما نادى كتاب ثورتهم مثل جان جاك روسو ومونتسكو وغيرهم بقضية الحقوق والواجبات، وقالوا إنه يولد الإنسان حرا متساويا في الحقوق والواجبات مع غيره، وتضمنت قوانين المساواة صيانة الفرد وسلامته واحترام الملكية، وأن الأصل براءة الذمة ولا يجوز التجريم إلا بحكم القانون. هكذا صنعت أو نشأت يعني معالم حقوق الإنسان في فرنسا، وهذا سوف يكون مدخلا لنا أن نتواصل مع هذه الحقوق ومع هذا الفهم العميق لحقوق الإنسان. Nous a dit en France, la France a mis en place la Charte des droits de l'homme au moment de la Révolution française, notamment grâce à de grands et éminents savants des Lumières tels que Rousseau. Il dit en effet l'homme est né libre, les hommes sont nés libres et égaux en droit, dans le respect de leurs biens. Et il dit donc nous voyons que tout, pour avoir une harmonie, tout doit être régi par des lois. ثم جاء الإعلان العالمي لحقوق الإنسان في ديسمبر 1948 ليعلن في أول مادة له أن الإنسان أو الناس يولدوا جميعا أحرارا في الكرامة والحقوق، وقد وهبوا عقلا وضميرا، وعليهم أن يعامل بعضهم بعضا بروح الإخاء. حتى انتهى المواد أو انتهت مواد الإعلان العالمي لحقوق الإنسان في مادته 29 و30 بأن على كل فرد من أفراد المجتمع الإنساني واجبات، كما أن له حقوق نحو المجتمع الذي يتاح فيه يعني كينونة الشخصية المستقلة لكل إنسان أن ينمو حرا. هكذا نشأ الإعلان العالمي لحقوق الإنسان في عام 48، ونشأت من قبل الدستور الفرنسي ومنظومة الحرية والإخاء والمساواة كعناصر أساسية للثورة الفرنسية. فهل يلتقي هذان مع حقوق الإنسان في الإسلام؟ وجب علينا أن نصنع هذه الجسور وأن نصنع هذه القنوات الاتصالية ما بين
هذا وذاك حتى نعيش إخوة على هذا الكون نعمره كما أمر الله سبحانه وتعالى. En décembre 1948 a été établie la Charte universelle des droits de l'homme, dans laquelle il a été notifié que l'être humain est né libre, qu'il est doté du libre arbitre. Dans l'article 29 et 30, on accorde à chaque citoyen le droit, tous les droits en fait. Donc il dit, cette Charte universelle des droits de l'homme, mondiale ou internationale, c'est basé sur les principes français tels que l'égalité et la fraternité. Et nous allons voir si ces principes-là universaux, ces droits universaux, sont compatibles également avec les droits de l'islam. على مدار 4 عقود وأنا أدعو إلى الله سبحانه وتعالى يعني كأحد المتحدثين بالخطاب الإسلامي أستطيع أن أقتبس يعني منظومة لحقوق الإنسان في الإسلام على مر تاريخ الإسلام العريض إلى أن يرث الله الأرض ومن عليها. أولا المجتمع الإنساني من وجهة نظر الإسلام الناس فيه سواء، لا تمييز بين فرد وفرد على أساس أصل أو عنصر أو جنس أو لون أو لغة أو دين، والمساواة هذه تنبع من وجود وحدة العنصر والأصل الإنساني. يا أيها الناس إنا خلقناكم من ذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا. فالإسلام ينظر لحرية الإنسان مرادفة لمعنى حياة الإنسان، ويكون آمنا هذا الإنسان أيا كان دينه، أيا كان لونه، أيا كانت جنسيته، أيا كان عرقه، يكون آمنا من الكبت أو القهر أو الاستذلاء أو الإذلال أو الاستعباد. هذه نظرة الإسلام للذين يعيشون على هذا الكون أيا كانت مللهم أو نظرياتهم أو أفكارهم. Il dit premièrement, dans la société, selon bien sûr la vision islamique, les humains sont tous égaux, nulle différence selon la couleur, selon l'ethnie, selon la langue. En effet, Allah subhanahu wa ta'ala a révélé un verset disant « Et nous vous avons créé mâles et femelles et des différentes nations pour que vous vous entreconnaissiez. » شكرا. حقيقة أحيي ابنتي عائشة على هذه الترجمة الموجزة والمبينة إن شاء الله، فيجب أن أحييها، بارك الله فيها. حياة الإنسان في الإسلام مقدسة، لا يجوز لأحد أن يتلفها أو أن يعتدي عليها. من قتل نفسا بغير نفس أو فساد في الأرض فكأنما قتل الناس جميعا، ومن أحياها فكأنما أحيا الناس جميعا. وإن مبنى الكعبة هو أشرف المقدسات عند المسلمين، وحرمة الكعبة عند المؤمنين عظيمة وكبيرة. لكن ابن عمر رضي الله عنهما كان يطوف بالكعبة ويقول: يا كعبة الرحمن ما أبهاك وما أجملك وما أعظم حرمتك عند الله، ولكن حرمة المؤمن عند الله أعظم من حرمتك. فحرمة الإنسان قبل حرمة الأوطان، وحرمة الأوطان قبل حرمة الأديان، فلا أوطان بدون إنسان ولا أديان بدون أوطان. فيجب علينا أن ننظر من داخل باب الإسلام الكبير الذي يعظم قيمة الإنسان في هذا الكون. La vie dans le Coran est sacrée. En effet, il rappelle que tuer une personne revient à tuer toute l'humanité, tandis que donner la vie à une personne revient donner la vie à toute l'humanité. Et il nous rappelle une anecdote, Ibn Omar, quand il faisait la circonvallation autour de la Kaaba, il disait: oh Kaaba, comme tu es belle, comme tu es sacrée, mais ta sacralité est moindre que celle de l'homme. من نظرة الإسلام لحقوق الإنسان لا يجوز أبدا اعتداء شعب على شعب، وإذا كان هناك شعب معتدى عليه له أن يرد العدوان الواقع عليه، ولمن انتصر من بعد ظلمه فما عليهم من سبيل. الكل أمام القانون سواء، والكل سبحان الله أمام الأمير والحاكم سواء. ألا إن أضعفكم عندي قوي حتى آخذ الحق له، وأقواكم عندي ضعيف حتى آخذ الحق منه. فلا إنسان فوق إنسان ولا إنسان فوق قانون، فإنما القانون الناس كلهم سواسية كأسنان المشط، لا يفضل إنسان على إنسان
ولا يفضل إلا بما يقدمه للمجتمع من خير ومن رحمة ومن سلم وسلامة وأمان. Il dit qu'en islam, il est interdit d'asservir un peuple. Nous sommes tous égaux devant Dieu. Nous sommes tous égaux devant la loi. Pas de supériorité de l'un envers l'autre. Pas de hiérarchie, on va dire, vis-à-vis d'Allah subhanahu wa ta'ala. Il a dit, en effet, nous sommes aussi égaux que les dents d'un peigne. لا يؤخذ في نظرية الحقوق في الإسلام إنسان بجريرة إنسان آخر، ولا تزر وازرة وزر أخرى، فكل إنسان مسؤول، أو يعني مسؤوليته فردية عن أفعاله، كل امرئ بما كسب رهين. يعني قال إخوة يوسف، أو قال يوسف عليه السلام لإخوته: معاذ الله أن نأخذ إلا من وجدنا متاعنا عنده إنا إذا لظالمون. فقضية أن يحمل إنسان وزر إنسان، أو يحمل إنسان جريرة إنسان أو جريمة إنسان آخر، أو أن تحمل جنسية معينة ذنب واحد منها قد أخطأ، أو أتباع دين معين يحملون جريرة بعضا من المخطئين أو المتعصبين أو المتهورين أو غير الفاهمين، هذا كلام ليس موجودا في الإسلام. الإنسان معلق بذنبه، وهو الذي يحاسب عليه أمام القانون في الإسلام وأمام الله يوم القيامة إن شاء الله رب العالمين. Tout homme est responsable de ses actes. Et il nous rappelle en effet l'histoire des frères du prophète Youssef alayhi salam, quand la coupe a été mise sur la monture de l'un d'entre eux, il a dit: je ne punirai que celui dans lequel je trouverai cette coupe. Et il dit en effet, toute personne ne sera jugée que selon ce qu'elle a agi. إذا فهمنا حقائق الإسلام الكبرى، فالإسلام يطالب أتباعه بالمشاركة في الحياة العامة، والمشاركة في الانتخابات، وبالإدلاء بالأصوات، وشاورهم في الأمر وأمرهم شورى بينهم. يجب أن لا يخضع المسلمون أو غير المسلمين في حدود ضيقة وفي دوائر ضيقة داخل أفكار معينة، ويجب عليهم أن ينطلقوا في المجتمع ليشاركوا فيه مشاركة عملية. والإنسان المسلم الذي يعيش في مثل هذه المجتمعات يجب أن يعمل، اليد العليا خير من اليد السفلى. أما الإنسان الذي فيه صحة وفيه قوة وعنده من العلم أو عنده حرفة معينة، ويتكاسل عن أداء الأعمال، ويتكاسل عن تسلم المهام، ويتكاسل لأنه يعتمد على الإعانات الاجتماعية، أو يتهرب من دفع الضرائب المعينة التي يفرضها القانون، مسلم آثم أمام الشرع الإسلامي. وجب أن نوضح هذه توضيحا بينا. Le shir nous invite donc à participer dans la vie ou dans le développement de notre société. Il nous invite également à participer dans la vie politique de notre pays. Il dit en effet, la main qui donne est meilleure que la main qui reçoit. Et il nous invite justement à ne pas nous dérober face à nos responsabilités, à essayer d'aider au maximum. Et il nous donne l'exemple, celui qui se dérobe à payer ses taxes est en effet en tort, selon l'islam. حقائق الإسلام الكبرى أن يعطى الأفراد أيا كانوا حرية التفكير وحرية المعتقد، دون أن نصادر أفكاره أو آراءه. إنما أعظكم بواحدة: أن تقوموا لله مثنى وفرادى ثم تتفكروا، أن يحترم الإنسان مشاعر المخالفين له في المعتقد ومشاعر المخالفون له في الرأي، ويجب ألا نسخر منهم، ولا يسخر أحد من أحد. لا يسخر قوم من قوم عسى أن يكونوا خيرا منهم، ولا نساء من نساء عسى أن يكون خيرا منهن. والله سبحانه وتعالى ينهى المؤمنين وينهى المسلمين أن يتعدوا على أصحاب الديانات الأخرى أو من لا دين له. ولا تسبوا الذين يدعون من دون الله فيسبوا الله عدوا بغير علم، كذلك زينا لكل أمة عملهم ثم إلى ربهم مرجعهم. هكذا قال الله سبحانه وتعالى في سورة الأنعام، وقال ربنا في سورة الكافرون: لكم دينكم ولي دين. فما قال القرآن: لكم دينكم الباطل ولي ديني الحق، وإنما سوى بين القضيتين: قل لا تسألون عما أجربنا ولا نسأل عما كنتم تعملون. إذن الله سبحانه وتعالى يسوي بين الكل، يعني الحساب
أمام الله يوم القيامة ليحكم بين الناس فيما اختلفوا فيه. Les hommes ont droit à la liberté de penser et à la liberté de croyance. En effet, nous devons respecter ceux qui ne partagent pas notre avis. Nous ne devons nous moquer de quiconque. Allah d'ailleurs nous interdit de mal agir envers les personnes qui ne partagent pas notre croyance. Il dit en effet dans un verset, « Vous avez votre religion et j'ai la mienne ». الإسلام كذلك من ضمن دراستنا لحقوق الإنسان فيه يمنع الغش بجميع ألوانه، الغش في البيع والغش في الشراء، وويل للمطففين الذين إذا اكتالوا على الناس يستوفون وإذا كالوهم أو وزنوهم يخسرون، ومنع الاحتكار. وشدد الإسلام على هذه القضية أن الاحتكار ممنوع في الإسلام، أن تحتكر دولة سلعة معينة أو منتجا معينا أو يحتكر فرد بضاعة معينة ليمنعها عن الناس. كذلك منع الإسلام ليس الغش في البيع والشراء فقط، الغش في التعاملات، من غشنا فليس منا. قد يغش بعضنا بعضا في أمر الزواج ونقول كلاما عجيبا ونشهد شهادات زور في صالح العريس هذا أو العروس تلك، ولكن ربما أنا يعني مع كبر السن قد نسيت الوعد الذي كنت قد عاهدتكم منذ سنوات ألا آتي إلى مؤتمر البرجيه إلا إذا جهز على الأقل 50 عريس و50 عروس ونعمل زواج جماعي للمقيمين هنا في فرنسا. فما أدري ما الذي أنساني هذه القضية، ولكنني جئت رغم أنه ليس هناك من زواج. Il nous dit que l'islam interdit la triche et interdit le mensonge dans tous les domaines. Il va insister notamment dans le domaine du commerce. En effet, Allah déteste ou n'aime pas ou a déconseillé ceux qui réservent la marchandise pour la vendre hors saison et plus cher. Et il s'est dit, d'ailleurs, je me souviens que j'avais dit que je ne viendrais au Bourget que si vous prépariez 50 couples à marier, mais apparemment j'ai oublié, je suis quand même venu. Ah oui, pourquoi de mariage? Parce qu'il avait dit certains font des faux testaments quant au mariage, quand on demande l'avis de certaines personnes, est-ce que cette personne est bonne et est-ce que je peux la marier à mon fils ou à ma fille? Et bien certaines personnes mentent, et or c'est très grave. ما شاء الله. وددت أن أتكلم فرنسية كابنتي عائشة وهي تتكلم العربية مثلي، لكن إن شاء الله نتبادل الثقافات بالمستقبل إن شاء الله بإذن الله. بارك الله فيك. أما نظرة الإسلام للعمل فإن الرسول صلى الله عليه وسلم تلا على الصحابة كلام الله عز وجل وقل اعملوا فسيرى الله عملكم ورسوله والمؤمنون. ويصافح الرسول رجلا فيجد في يده خشونة ليست يده ناعمة. قال لما سألهم عن مصدر هذه الخشونة قال إنها من العمل يا رسول الله. قال إن هذه يد يحبها الله ورسوله، إن الله يحب العبد المحترف. ولما وجد عمر رضي الله عنه رجلا جالسا في المسجد في كل الصلوات قال يعني من ينفق عليك؟ أنت لا تعمل. قال أخي ينفق علي، يعني أخوه يعمل وهو يعبد. قال أخوك عند الله خير منك. فالإنسان الذي يعمل والعبد المحترف يقول عليه الصلاة والسلام إن الله يحب العبد المحترف، ويقول في أجر العامل أعطوا الأجير أجره قبل أن يجف عرقه، وثلاثة أنا خصمهم يوم القيامة، هكذا يقول النبي صلى الله عليه وسلم. من ضمن هؤلاء الثلاثة ورجل استأجر أجيرا فاستوفى منه ولم يعطه أجره. بل دقق الإسلام في حقوق الإنسان على قضية الإخلاص. إن الله يحب إذا عمل أحدكم عملا أن يتقنه، فلا بد للمسلم أن يتقن في حسن التعامل مع زوجته، في حسن التعامل في تربية أبنائه، في حسن التعامل مع جيرانه، في حسن التعامل مع المجتمع الذي يعيش فيه. فعندئذ يكون بحق عاملا يعمل بإخلاص كما يحبه الله سبحانه وتعالى. من ضمن هذا العمل المعنوي أنا أهمس في آذان أبنائي من الأزواج، المرأة تحتاج علميا ونفسيا من زوجها إلى 5 مجاملات في اليوم، مش في السنوات، لا 5 مجاملات في اليوم. فهذا هو العمل الذي يرضاه الله ويرضى عنه رسوله صلى الله عليه وسلم. Qu'en est-il de la vision de l'islam sur le travail? Un jour, le prophète sallallahu alayhi wa sallam a serré la main
un homme et il a trouvé cette main très rugueuse. Il lui a dit, mais pourquoi ta main est-elle si rugueuse? Il a dit, ô prophète, c'est parce que je travaille. Et là, le prophète sallallahu alayhi wa sallam lui a dit, Allah et son prophète aiment cette main. Une autre anecdote, le prophète sallallahu alayhi wa sallam voyait toujours un homme assis à la mosquée en train de prier constamment. Il lui a dit, mais toi, comment fais-tu pour survivre? Comment fais-tu? Il lui a dit, c'est mon frère qui travaille pour moi. Et là, le prophète sallallahu alayhi wa sallam lui a dit, oh, ton frère est bien meilleur auprès d'Allah que toi. Donc Allah aime celui qui fournit des efforts. Allah aime celui qui excelle dans son travail. Et il dit, il faut également exceller dans nos relations, que ce soit avec nos épouses, nos enfants ou la société. Et il rappelle, il dit, oh mes frères, je vous rappelle que vos épouses ont besoin de 5 compliments par jour et non pas par an. Et en effet, cette action-là vous permettra d'avoir la satisfaction d'Allah subhanahu wa ta'ala. وطالما أننا تكلمنا عن مدخل للأسرة فنرى بعضا من حقوقها وحقوق الأسرة في الإسلام، وأرجو أن يكون هذه النقاط التي أتلوها سريعا لأن الوقت يسرقنا أن تكون شبه وثيقة من ضمن وثائق المؤتمر والملتقى، توضع مستند أساسي نظرة الإسلام إلى الحقوق. يقول ربنا عن المرأة ولهن وعن النساء ولهن مثل الذي عليهن بالمعروف، بدأ الله بحقوق المرأة قبل أن يبدأ بحقوق الرجل، لهن مثل الذي عليهن بالمعروف. القرآن يتكلم عن حقوقها قبل أن يتكلم عن واجباتها. ولما ذكر الإنجاب والبنوة قال يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور. فرب العباد سبحانه وتعالى بدأ بنعمة هبة الإناث وولادة الإناث في البيوت. والله سبحانه وتعالى يقول ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها. لم يقل رب العباد لتسكنوا معها، كلنا يسكن مع زوجته، لكن الإسلام يريد أن يسكن إليها، أن تحدث مسألة السكينة بين الزوج وزوجته، يسكن إليها نفسيا ويسكن إليها روحيا. وعلينا أن ندرب أبناءنا وبناتنا على الطبائع المختلفة عند الذكر والأنثى، لأن الله سبحانه وتعالى خلق هذا بطباع وخلق ذاك بطباع. خلق الرجل مقدما عقله على عاطفته، وخلق المرأة مقدمة عاطفتها على عقلها. فإذا فهم هذا الطرف كيف يفكر الطرف الآخر، عندئذ سوف نصل بالأسرة إلى بر الأمان. حتى في مسألة النفقة إن لم تعمل المرأة وجب على الرجل أن ينفق من السعة التي آتاه الله إياها، لينفق ذو سعة من سعته، ومن قدر عليه رزقه فلينفق مما آتاه الله. هكذا يقول رب العباد سبحانه وتعالى. فإن رزقهم رب العباد بالأبناء والبنين وجب حق الطفل في التعليم وفي التربية وفي الإحسان. فإذا عجزت هذه الأسرة عن الإنفاق على الأولاد والبنات وجب على المجتمع كله أن يقوم بهذا الدور. أما مسألة الأمومة ومكانة الأمومة ومكانة الأم فحدث ولا حرج. ثم أعطى الإسلام البنت هذا الحق في أن تختار سبحان الله زوجها وعريسها، لا تجبر على هذا أبدا. نسأل الله أن يبارك في الجميع وأن يرزق أبناءنا زوجات صالحات وأن يرزق بناتنا أزواجا صالحين. Tant que nous parlons de la famille, parlons de leurs droits. Il dit d'ailleurs il faudrait en faire une charte. Allah subhanahu wa ta'ala, en parlant des femmes, a d'abord commencé par leurs droits avant de parler de leurs obligations. Allah dit, il donne à qui il veut des filles, à qui il veut des garçons dans un verset. Et il a d'abord parlé des filles. Il dit en effet, Allah a créé chacun avec son caractère. L'homme fait travailler d'abord la raison, puis les sentiments. La femme, d'abord les sentiments, puis la raison. Si chacun apprend à travailler ensemble selon ces différentes caractéristiques, certes nous nous entendrons beaucoup mieux. L'homme doit subvenir aux besoins de son épouse. Il dit si la femme ne travaille pas, mais l'homme doit toujours subvenir aux besoins de son épouse. Les enfants ont également droit à l'instruction et c'est une obligation. Et si les parents ne peuvent subvenir à cette instruction, alors la société doit faire en sorte. Et il dit aussi que la femme ou la fille a surtout le droit de choisir son mari, qu'Allah bénisse tout le monde et qu'Allah donne à ceux qui ne sont pas encore mariés un bon et une bonne épouse. أما مسألة
ميراث المرأة التي يطنطن البعض بها أنها تظلم في الإسلام وتأخذ نصف التركة أو نصف الرجل، والله سبحانه وتعالى يعني للذكر مثل حظ الأنثيين. هذه الذين يقولون هذا ويعممون هذه القضية قلة بضاعة فقههم يجعلهم يقتنعون بهذا. المرأة، اسمعوا هذا الكلام، المرأة ترث نصف الرجل في 4 حالات فقط، وترث مثل الرجل في 7 حالات، وترث أكثر من الرجل في 10 حالات، وترث ولا يرث الرجل في 17 حالة. مرة أخرى، المرأة ترث نصف الرجل في 4 حالات فقط، وترث مثل الرجل في 7 حالات، وترث سبحان الله العظيم أكثر من الرجل في 10 حالات، وترث أكثر من هذا يعني بنسبة كبيرة في حالات كثيرة، بحيث أنها ترث ولا يرث الرجل. أنا أريد أن أقول أننا يجب أن نفقه فقهنا بوضوح شديد، حتى لا يعني لقصور فهمنا لنصوص القرآن والسنة أن يتهم الإسلام أو أن يتهم يعني معاملة المرأة في الإسلام. أيضا نهى الإسلام عن التجسس العام والتجسس الخاص، نهى أن يتجسس الرجل على زوجته، ونهى أن تتجسس المرأة على زوجها. يعني بإيضاح يعني المحمول هذا كلما نتتبع سبحان الله. أنا أقول إذا شككت فلا تحقق. فقضية إخراج أيضا أسرار البيوت خارجها اعتبرها الإسلام خيانة. كانت زوجة لوط وزوجة نوح يعني سبحان الله تخرجان أسرار البيوت خارج البيت، وامرأة نوح وامرأة لوط إذ كانتا تحت عبدين من عبادنا صالحين فخانتاهما فلم يغنيا عنهما من الله شيئا وقيل ادخلا النار مع الداخلين. فلا يجب أن يكون الرجل والمرأة في البيت سبحان الله لإخراج الأسرار خارج البيت على الفضائيات، ويكون هذا البيت كبيت العنكبوت يظنان كلاهما أنهما يعيشان في بيت، ولكن كل الناس تعرف أسرار البيت. فيجب علينا أن نتقي رب العباد سبحانه وتعالى. وأنا أقول لأبنائي من الأزواج اتقوا الله في زوجاتكم، فأنت هنا وطنها وعشيرتها ومرفأها التي ترسو عليه وصديقها وحبيبها وقريبها، فاتقوا الله في هؤلاء النساء. بارك الله فيكم جميعا. Quant à l'héritage de la femme, certaines personnes malheureusement se permettent de dire qu'il est injuste. Alors le cheikh nous rappelle, il dit, vous savez, la femme hérite la moitié de ce qu'hérite l'homme dans 4 cas. Elle hérite autant que l'homme dans 7 cas. Elle hérite plus que l'homme dans 10 cas. Et parfois même elle hérite alors que l'homme n'hérite pas. Il faut donc bien connaître notre jurisprudence avant d'accuser l'islam de toute injustice. Il dit aussi l'islam nous interdit d'espionner, que ce soit l'époux qui espionne son épouse ou l'épouse qui espionne son époux. En effet, il dit également sortir les secrets du domicile sont équivalents à une énorme trahison. Il dit malheureusement aujourd'hui, nous pouvons constater beaucoup de couples qui affichent leurs problèmes sur les réseaux sociaux ou à la télévision, et le domicile alors devient aussi fragile que la toile d'une araignée. Oh vous mes chers frères et mes chères sœurs, craignez Allah subhanahu wa ta'ala. ولذلك قال صلى الله عليه وسلم لا يكرمهن إلا كريم ولا يهينهن إلا لئيم. فإن استحالت العشرة بينهما الإسلام فتح بابين كبيرين، بابا للطلاق فإن رفض الرجل وأبى، بابا للخلع. يقول رب العباد فإن خفتم ألا يقيما حدود الله فلا جناح عليهما فيما افتدت به. تخلع المرأة نفسها من الرجل إذا أبى الطلاق، أو يتفق الطرفان على طلاق ودي. والله يقول ولا تنسوا الفضل بينكم. فالإنسان لا ينسى الفضل، بل بالعكس عليه أن يعيش في مساحة الفضل التي عند الرجل، وهو يعيش في مساحة الفضل التي عند المرأة. عندئذ تتكامل بفضل الله الأسرة وتصير أسرة آمنة. واجعلوا بيوتكم قبلة، أي اجعلوا بيوتكم يا مسلمين قبلة يقتدي بها الآخرون ويقولون هذا دين سبحان الله مصلح وصالح لكل زمان ومكان. يعامل الرجل زوجته بود
حتى إن أبا ذر لما سمع النبي صلى الله عليه وسلم يقول وشربة الماء تضعها في فم زوجتك لك بها عند الله أجر، عاد أبو ذر من المسجد ودخل إلى زوجته وأتى بكأس من الماء وناوله زوجته، قال اشربي، قالت لا أريد، قال أقسمت، فلما شربت قال أخذت أجرا عند الله سبحانه. Il nous dit le prophète sallallahu alayhi wa sallam, dans le cas où la vie commune devient impossible, nous propose deux solutions. Soit le divorce, soit elle se retire. Il dit, n'oubliez pas que la famille doit tout d'abord être un modèle dans votre façon d'être, dans votre façon d'échanger, le couple, les enfants. Les gens doivent dire, en regardant cette famille, oh, quelle est belle cette religion, en regardant comment son mari se comporte avec son épouse, comment l'épouse se comporte avec son mari ou avec leurs enfants. Et là, il donne l'exemple que le prophète sallallahu alayhi wa sallam a dit, celui qui donne une goutte d'eau, qui fait boire une goutte d'eau à son épouse, cette goutte d'eau ira au paradis, sera récompensée par Allah subhanahu wa ta'ala. Alors Abu Dhar est rentré à la maison et a apporté un grand verre d'eau. Il a dit à son épouse, bois. Elle a dit non, mais j'ai pas envie de boire. Il a dit si, bois. Et après qu'elle ait bu, il a dit, oh, alhamdulillah, cette eau-là est partie directement chez Allah subhanahu wa ta'ala. Barakallahu fik. أحبتي في الله، أبنائي وبناتي، قلت منذ عامين في هذا المكان الله سبحانه وتعالى جميل يحب الجمال، وخلق كل شيء حولنا جميلا. خلق لنا هذا الكون لنعمره بطاعته، ونعمره بأن يجل بعضنا بعضا، وأن يحترم بعضنا بعضا، ولا يسخر بعضنا من بعض، ولا يسفه بعضنا بعضا. ومن الجمال الذي خلقه رب العباد سبحانه وتعالى بلدكم هذه فرنسا، جميلة بثقافتها، جميلة بتاريخها، جميلة بالأجناسها وعرقياتها التي تختلف فيما بينها في أفكارها، ولكن القانون يسع الجميع، لا عنصرية فيه لأحد، ولا يتعالى أحد على أحد، والكل يطبق عليه القانون، لا فرق بين هذا وذاك. وهم أصحاب عقول كبيرة، يجب علينا أننا نقف يعني أصحاب العقول بعضنا بجوار بعض، ولنعمل فيما اتفقنا عليه. وبيننا مشتركات كثيرة كما قلت في محاضرة الأمس، مشتركات إنسانية كبيرة، نجنب بعضنا بعضا الكراهية والعداوة. إن فرنسا أمانة في أعناق الفرنسيين المخلصين، مسلمين وغير مسلمين، مؤمنين وغير مؤمنين، فحافظوا على جمال فرنسا وحافظوا على فرنسا الجميلة. Il a dit il y a 2 ans, j'ai dit ici, Allah est beau et aime la beauté. Et Allah justement a créé cet univers pour que nous le remplissions d'actes d'adoration et de bonnes actions. Il nous rappelle que la France est belle de par son histoire, de par sa culture, et que la loi est au-dessus de tout, celle qui garantit les droits de tous, celle qui est contre le racisme, qui est contre les injustices. Nous devons tous travailler ensemble, malgré nos différences, et préserver la beauté de cette France. أحبتي في الله، أقول بوضوح إن هذا الجمع السنوي لو أننا طالبنا به في بلاد قد تكون إسلامية، ربما يؤذن لنا إذا قدمنا الطلب في مثلا في شهر أبريل من 2015، ربما نأخذ ردا من جهات معينة بعدم الموافقة في مارس 2020. ولكن هنا تصنعون هذا المؤتمر وتقيمون هذا الملتقى كل عام، ويذللون لكم العقبات ويهونون لكم المصاعب، وعندئذ لا نشكر القوم. ليس هذه صناعة المسلمين. المسلمون بفضل الله عز وجل يعلمون كلام النبي صلى الله عليه وسلم، لم يشكر الله من لم يشكر الناس، اشكروا من أجرى الله النعمة على يديه. أنا بالنيابة عنكم جميعا وبالنيابة عن الاتحاد المنظمات الإسلامية التي تشرف على هذا الملتقى أشكر الجهات الفرنسية المختلفة التي تهون وتسهل وتذلل العقبات في سبيل هذا الملتقى الذي يلتقي فيه أبناء الإسلام مع علمائهم، ويلتقي البعض لتتلاحق الأفكار وتتقارب الأفكار وتهدم الحواجز الإنسانية بين البشر، حتى نعيش على هذا الكون عبادا لله سبحانه وتعالى، أسيادا فوق هذا الكون،
قدموا لهذا المجتمع الخير كما قدم لكم الخير، قدموا لهذا المجتمع القدوة كما قدم لكم الكثير، قدموا لهذا المجتمع أبناء فضلاء نابهين في شتى العلوم، في الطب والهندسة والقانون والآداب، فأنتم على أرض دولة تقر هذه العلوم وهذه الأدبيات، في دولة الثقافة ودولة العلم ودولة التكنولوجيا، وأنتم جزء وركن ركين منها. يجب أن تظهروا عظمة الإسلام وسماحة الإسلام ونصاعة الإسلام وبياض قلب المسلمين نحو هذا المجتمع. عندئذ النفوس يعني سبحان الله تحب وتعشق من يحسن إليها وتكره وتبغض من يسيء إليها. اللهم اجعلنا وإياكم من المحسنين. Il dit, mes chers frères et mes chères sœurs, si nous avions fait la demande de faire un rassemblement comme celui-ci dans un pays arabe, peut-être nous auront-ils permis de le faire en avril 2015, mais pas de le refaire avant mars 2020 par exemple. Or vous avez la chance de pouvoir le faire chaque année. Alors il dit, il faut ne surtout pas oublier de remercier. Certes, Allah dit, nul ne remercie ne remercie pas notre Seigneur celui qui ne remercie pas les gens. Il dit donc, moi, en votre nom, au nom de l'UOIF, je remercie les autorités françaises de nous avoir permis d'organiser ce rassemblement annuel et de l'organiser chaque année. Il dit également, n'oubliez pas d'apporter le bien à cette société, soyez un modèle, faites de vos enfants des personnes exceptionnelles, des personnes qui se démarquent soit dans le domaine de la santé, de l'ingénierie, dans tous les domaines. Faites en sorte que ce pays de la culture, ce pays de l'histoire, ce pays de la beauté, ce pays de la civilisation et de la science, faites en sorte d'être une part dans son développement. Et il dit, montrez la grandeur de l'islam, de par justement votre investissement dans cette société. أحبتي في الله، أقول قبل أن أغادركم إن الأوطان أمانة في أعناق ساكنيها ومواطنيها، وأنتم مواطنون في هذا البلد تزرعون فيها خيرا، والذي يزرع خيرا يحصد خيرا إن شاء الله رب العالمين. شكر الله لكم، وأشكر الداعي في هذا المؤتمر اتحاد المنظمات الإسلامية. أشكر لكم حسن إنصاتكم وتجشمكم الحضور وهنا والمتاعب. أشكر لابنتي العزيزة التي أجادت الترجمة وأجادت التلخيص، بارك الله فيها وبارك في بناتنا وأبنائنا جميعا، وألقاكم على خير، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته. Donc il conclut en vous remerciant et en remerciant tous les organisateurs. Il dit, vous êtes des citoyens ici, faites le bien, vous ne récolterez que du bien. Barakallahu fikum. Merci à notre grand cher Omar Abdelkafi. Excellente conférence, les droits de l'humanité.